الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. दोबारा फिर पढ़िएगा। بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر. فصل لربك وانحر. إن شانئك هو الأبتر. إن شانئك هو الأبتر. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر. إن شانئك هو الأبتر. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر. إن شانئك هو الأبتر. दोबारा पढ़िएगा बेटे। إنا मदीना, أعطيناك अहमद बेटे इन्ना नून को थोड़ा लंबा करें, ठीक है। إنا أعطيناك الكوثر فصل لربك. फासल बेटा फार स्वाद ने स्वाद को लाम के साथ मिलाना है। फार स्वाद वाजिया करें आप अपना। दोबारा से पढ़िएगा। إنا أعطيناك अहमद दोबारा मैं पढ़ देता हूँ, तवज्जो के साथ सुनिएगा, ठीक है। इन्ना अअतयनाक الكوثر فصل لربك وانحر. إن شانئك هو الأبتر. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر. إن شانئك هو الأبتر. माशाअल्लाह, अब बेहतर पढ़ा आपने। إن شانئك هو الأبتر.
شانئك هو الأبتر. صدق الله العظيم. صدق الله العظيم. माशा अल्लाह करीम। अच्छा, अभी मैं